ولقد يسرنا القرآن للذكر فهل من مدڪر. اسان هن قرآن کي نصيحت لاء آسان ذريعو بڻائي ڇڏيو آهي، ڇا پوء آهي ڪو نصيحت پرائڻ وارو؟ الحمد لله رب العالمين وصلي الله وسلم وبارڪ علي عبده ورسوله نبينا محمد وعلي آله وصحبه اجمعين اما بعد وآية لهم الارض الميتة احييناها واخرجنا منها حبا فمنه ياڪلون سورة ياسين جي آيت نمبر 33 الله تعاليٰ ارشاد فرمائي ٿو، وآية لهم الارض الميتة انهن جي لاء علامت آهي، انهن جي لاء نشاني آهي، الارض الميتة بنجر مئل زمين، بنجر زمين يا مئل زمين، احييناها جنهن کي اسان زنده ڪيو، واخرجنا ۽ اسان ڪڍيو منها ان بنجر زمين مان حبا داڻن کي فمنه ياڪلون ۽ انهي منجهان اهي ماڻهو کائن ٿا. الله رب العزت هن آيت ڪريمه ۾ هڪ نشاني ۽ علامت ذڪر ڪئي آهي پنهنجي توحيد کي بيان ڪرڻ جي لاء خصوصا اهو عقيدو مرڻ کان پوء وري زنده ٿي ڪري الله وٽ پيش پوڻو آهي ۽ ڪافر ان جو انڪار ڪندا هيا مشرڪين مڪه خصوصا مڪي سورتن ۾ اها شيء اسان کي تمام گهڻي نظر اچي ٿي ته الله تعالي مرڻ کان پوء واري جيڪا زندگي آهي ان کي دليلن سان ثابت ڪيو آهي عقلي دليل به آهن ۽ ڪجهه اهي شيون به آهن جيڪي مشاهداتي آهن جنهن کي اسان ڏسون ٿا اسان جي سامهون آهن انهن منجهان هڪ دليل اها به الله تعالي هتي ڏني آهي ته ڏسو توهان ڏسو ٿا توهان جي لاء اها نشاني آهي ته زمين بنجر هجي ٿي بلڪل سخت ٺوٺ قسم جي زمين آهي ۽ ان منجهان ڪا شيء اتي پيدا نٿي ٿئي. پوء ڇا ٿو ٿئي؟ الله تعاليٰ پنهنجي رحمت جا ڪڪر اتي وسائي ٿو. مينهن ۽ برسات پوي ٿي ته ان کان پوء ان ۾ جان پئجي وڃي ٿي. اها زنده ٿي وڃي ٿي ۽ ان منجهان ڪهڙي نموني سان ٻوٽا نڪرن ٿا، ڪهڙي نموني سان وڻ ڦٽن ٿا، ڪهڙي نموني سان فصل ۽ ميوا تيار ٿين ٿا، احييناها، الله ان کي زنده ڪيو ۽ ان منجهان الله تعاليٰ داڻا ڪڍيا، جيئن ڪڻڪ آهي، چانور ۽ داليون ۽ ٻيا جيڪي داڻا آهن، انهن کي الله تعاليٰ ڪڍيو، فمنه ياڪلون ۽ ان منجهان هي انسان کائن ٿا، انسان جي روزي ان منجهان آهي، انسان کائي ٿو اهي داڻا، اهي اناج ۽ اهي چانور جن سان ان جو پيٽ ڀرجي ٿو، ڪيڏي وڏي نشاني آهي، ڏسو اها زمين به بنجر هئي ۽ بلڪل مئل هئي، پوء الله ان کي زنده ڪيو بارش جي ذريعي، پوء توهان ان ڳالهه کي سمجهو، توهان جڏهن دنيا ڇڏي ويندا، مري ويندا، قبر ۾ داخل ٿيندا ته الله تعالي وري قيامت جي ڏينهن توهان کي اٿاريندو ۽ توهان ۾ وري روح پوندو ۽ توهان الله جي دربار ۾ حاضر ٿيندا جتي توهان جي عملن جو توهان کان پڇاڻو ڪيو ويندو. وجعلنا فيها جنات من نخيل فرمائين ته اسان ڪيوسي ان ۾ جنات باغن کي اهي باغ من نخيل جيڪي کجين جا آهن واعناب ۽ انگورن جا وفجرنا فيها من العيون ۽ اسان ان ۾ جاري ڪيوسي نهرن کي اسان جاري ڪيوسي ان ۾ شاخن کي، واٽرن کي، جن منجهان پاڻي هلي ٿو ۽ اهڙي نموني اها زمين آباد ٿئي ٿي ۽ ان مان کجور پيدا ٿين ٿا ۽ انگور جا باغ اتي لڳن ٿا ۽ چشما الله اتي جاري ڪري ٿو. ليأڪلوا من ثمره جيئن ته توهان کائو ان جي ڦل فروٽ ۽ ميون مان، وما عملته ايديهم وما عملته ايديهم جيڪو ناهي ڪم ڪيو انهن جي هٿن، يعني ان ۾ انسانن جو ڪو ڪمال ڪونهي، يا الله رب العزت ئي انهن تي نعمتون ڪيون، اهي احسان ڪيا، الله انهن جي لاء اهي نهرون جاري ڪيون، ۽ انهن جي لاء پاڻي آيو، باغ تيار ٿيا ۽ هاڻي هو ان کي کائن ٿا، افلا يشڪرون ته پوء شڪر اهي ادا ڇو نٿا ڪن؟ الله تعاليٰ کي اها ڳالهه پسند آهي، الله جي نعمتن تي الله تعاليٰ جا ٻانها الله جي حمد بيان ڪن، الله جو شڪر ادا ڪرن، افلا يشڪرون، فرمائين ته توهان شڪر ادا ڇو نٿا ڪيو؟ شڪر هڪ عظيم عبادت آهي، عظيم عمل آهي، جيڪو زبان سان به ٿئي ٿو، زبان سان الله جي تعريف ڪرڻ، الله جي نعمتن تي، الله جي احسانن تي، جيئن الله جو رسول صلي الله عليه وسلم جي باري ۾ اچي ٿو، پاڻ جڏهن پاڻي جو ڍڪ پيئندا هيا، ماني جو گرهه کائيندا هيا ته الله جي تعريف ڪندا هيا. صحيح مسلم جي حديث ۾ معلوم ٿئي ٿو، الله تعاليٰ ٻانهي جي هن عمل کان راضي ٿئي ٿو ۽ خوش ٿئي ٿو. ۽ ٻيو جيڪو شڪر آهي اهو آهي دل سان شڪر. دل سان شڪر ڪيئن؟ ته الله تعاليٰ جي حقيقي محبت هجي ۽ جيڪي نعمتون آهن ان جي باري ۾ دل ۾ اهو عقيدو هجڻ کپي اهي سڀ الله جي طرف کان آهن ۽ ٻئي ڪنهن جو ان ۾ ذري جي برابر به ڪو حصو ڪونهي ته اهو عظيم هڪڙو شڪر آهي جيڪو الله کي پسند آهي، هڪ عبادت آهي، ان کي اسان ڪيون ته وما بڪم من نعمة فمن الله الله تعاليٰ جو فرمان آهي توهان جي مٿان جيڪي نعمتون آهن اهي سڀ الله جي طرف کان آهن ۽ ٽين صورت اها آهي ته انسان عمل ڪري، نيڪيون ڪري، الله جي عبادت ڪري، اعملوا آل داؤد شڪرا فرمائين ته دائود عليه السلام جي اولاد کي ته توهان الله جو شڪر ادا ڪيو، وقليل من عبادي الشڪور عمل ڪيو، نيڪيون ڪيو، ڇو ته منهنجا تمام گهٽ ٻانها آهن جيڪي شڪر ادا ڪن ٿا. تمام گهٽ ٻانها آهن. هڪ دفعو امير عمر رضي الله تعالٰي عنه هڪ ماڻهو کي ٻڌو جيڪو چئي رهيو هو، اللهم اجعلني من الاقلين، اي الله مون کي انهن ماڻهن منجهان ڪر جيڪي ٿورا آهن، جن جي تعداد گهٽ آهي. ته امير عمر رضي الله عنه ان کان پڇيو ته اهي ڪهڙا ماڻهو آهن جنهن جي باري ۾ تون دعا ڪرين ٿو ته اهي ٿورا آهن؟ اها قرآن ڪريم جي آيت پڙهي ته جيڪي ٿورا آهن، قليل من عبادي الشڪور، الله جا شڪر ڪندڙ ٻانها تمام ٿورا آهن. سيدنا عمر رضي الله عنه فرمايو، ڪل واحد افقه من عمر، هر ماڻهو عمر کان وڏو فقيه آهي. ته هن ماڻهو ڪيڏي وڏي ڳالهه ڪئي آهي، قرآن جي آيت کي سامهون رکي ڪري اها ئي فقاهت آهي، قرآن جو فهم، ان جي روشني ۾ علم حاصل ڪرڻ، اهو اها فقاهت آهي، حقيقي فقاهت اها ئي آهي، قرآن ۽ حديث جي علم جو نالو ئي فقاهت آهي، اهو ئي حقيقي فقيه آهي جيڪو قرآن ۽ حديث جي روشني ۾ ماڻهن جي رهنمائي ڪري ٿو. سبحان الذي، پاڪ آهي اها ذات، خلق الازواج ڪلها، جنهن سڀني جوڙن کي پيدا ڪيو. الله تعاليٰ هر شيء ۾ جوڙا رکيا آهن، نر ۽ مادي، انسانن ۾ مرد ۽ عورت آهن، اهڙي طريقي سان ٻي جيڪا مخلوق آهي ان ۾ به جوڙا رکيا، اهو الله جو فضل آهي ۽ اهو پاڪ آهي الله هر طرح جي شرڪ کان جنهن مخلوق ۾ جوڙا بنايا، مما تنبت الارض ۽ انهن منجهان به جيڪا زمين جنهن کي اڳائي ٿي، جنهن کي زمين پيدا ڪري ٿي، ومن انفسهم ۽ خود ماڻهن ۾ به، انسانن ۾ به الله تعاليٰ جوڙا بنايا. ڏسو ڪيترائي ٻوٽا اهڙا آهن جنهن ۾ نر هجي ٿو ۽ هوائون جڏهن تيز لڳن ٿيون ته ان جو نر جو جيڪو ٻور آهي يا جيڪا ان جي خوشبو آهي اها مادي تائين اچي ٿي ۽ پوء ٻور لڳي ٿو ۽ پوء ان مان اڳتي هلي ڪري جيڪي ڦل آهن جيڪي ميوا آهن پيدا ٿين ٿا. هي الله تعاليٰ جو وڏو فضل آهي، الله تعاليٰ جو هڪ عظيم احسان آهي ته الله اهي جوڙا ٺاهيا جنهن سان اڳتي نسل وڌي ٿو ۽ پيداوار ٿئي ٿي. ومما لا يعلمون فرمائين انهن منجهان به الله تعاليٰ جوڙا ٺاهيا جنهن جي باري ۾ توهان نٿا ڄاڻو. اسان جو علم محدود آهي، گهٽ آهي، ڪئين شيون اهڙيون آهن، ڪئين مخلوقون اهڙيون آهن جنهن جي باري ۾ ماضي ۾ خبر ڪونه هئي، هاڻي جديد سائنس اسان کي ٻڌائي ٿي. اڃا به ڪئين اهڙيون شيون آهن جنهن جي باري ۾ اسان کي علم ڪونهي ته انسان جو علم محدود آهي. وآية لهم الليل فرمائين ته انهن جي لاء هڪ وڌيڪ نشاني رات به آهي، وآية لهم ۽ انهن جي لاء نشاني آهي، الليل رات، نسلخ منه النهار اسان ڇڪيون ٿا ان منجهان ڏينهن کي، فاذا هم مظلمون پس اهي اچانڪ اوندهه ۾ هجن ٿا. ڏسو الله تعاليٰ جو سسٽم ڪيئن هلي رهيو آهي، هي نظام الله رکيو آهي، ڏينهن اچي ٿو، رات اچي ٿي، سڀني جو هڪڙو وقت آهي، ان ۾ رات جڏهن اچي ٿي ان جو وقت پورو ٿئي ٿو، ڏينهن جي روشني ڦٽي ٿي ۽ جڏهن ڏينهن جو وقت ختم ٿئي ٿو، سج لهي وڃي ٿو ته ان کان پوء اوندهه پيدا ٿئي ٿي. الله جو اهو سسٽم، الله جي اها نشاني به آهي، ٻڌائي ٿي ته الله اڪيلو آهي جيڪو ان سسٽم کي هلائي رهيو آهي، ورنه جيڪڏهن گهڻا هجن ته پوء ڪڏهن نه ڪڏهن ان ۾ خلل به اچي، ان ۾ خرابي پيدا ٿئي، بلڪه ڪروڙين سال ٿي ويا، زمانو هلي رهيو آهي ۽ سج اڀري رهيو آهي ۽ لهي رهيو آهي، رات ٿئي ٿي، ڏينهن ٿئي ٿو، اهو سلسلو هلي رهيو آهي بغير ڪنهن انقطاع جي، بغير ڪنهن فني خرابي جي، يقيناً ان جو مدبر الله تعاليٰ آهي جيڪو ان کي هلائي ٿو. والشمس ۽ سج تجري اهو هلي رهيو آهي لمستقر لها پنهنجي ٺڪاڻي ڏانهن. هي سج به پنهنجي مدار ۾ هلي رهيو آهي ۽ ڪهڙي نموني سان پنهنجو سفر اهو پورو ڪري ٿو، وري ٻيو ڏينهن ٿئي ٿو ۽ ان کان پوء وري اڀري ٿو، وري لهي ٿو. حديث ۾ اچي ٿو ته جڏهن سج لهي ٿو ته الله جي عرش جي هيٺيان اهو اچي ٿو ۽ سجدو ڪري ٿو ۽ الله کان اڀرڻ جي اجازت گهري ٿو. اهڙي طريقي سان اهو سلسلو هلي رهيو آهي ته ڪيڏي وڏي الله جي مخلوق آهي، اسان جي دنيا کان به ڪئي گنا وڌيڪ آهي ۽ هڪ سسٽم جي تحت اهو هلي رهيو آهي. ذلک تقدير العزيز العليم ائين ڇو نه هجي؟ فرمائين ته اهو اها تقدير آ، اهو اندازو آ ان ذات جو جيڪا غالب آ، جيڪا علم رکندڙ آ. اها ذات غالب آ، اها ڪمزور ڪونهي، ان جي معاملي کي ڪير چئلينج ڪندڙ ڪونهي، هڪ سسٽم جي تحت آهي، هلي رهيو آ، الله غالب آ، العليم ۽ اهو ڄاڻي ٿو. سڀ معاملا ان جي علم ۾ آهن، الله تعاليٰ ظاهري، باطني هر شيء جو علم رکي ٿو. والقمر قدرناه منازل ۽ فرمائين ته چنڊ جون اسان منزلون رکيون آهن ۽ پوري مهيني ۾ اهي منزلون آهن جنهن جي مطابق اهي هلي ٿو ته چنڊ جون منزلون اسان رکيون آهن. حتيٰ عاد ايتري تائين جو اهو واپس اچي ٿو ڪالعرجون القديم کجور جي کجي جي ان ٽاري وانگر جيڪا بلڪل بوسيده ۽ پراڻي ٿي وڃي ۽ شروع ۾ اهو نڪري ٿو ڪمزور هجي ٿو وڌندو وڃي ٿو چوڏهين جو چنڊ هجي ٿو ان کي عروج هجي ٿو ۽ ان جي روشني هجي ٿي ان کان پوء جڏهن اهو مڪمل ٿئي ٿو وري آهستي آهستي ڪمزور ٿئي ٿو ۽ آخري تاريخن ۾ ائين ٿي وڃي ٿو جيئن کجور جي ڪا ٽاري هجي ۽ پراڻي هجي، جيئن اها ڪمزور هوندي آ، هلڪي هوندي آ، اونئين اهو چنڊ ٿي وڃي ٿو. لا الشمس ينبغي لها ان تدرڪ القمر ولا الليل سابق النهار وڪل في فلڪ يسبحون فرمائين ته نه سج کي ان ڳالهه جي اجازت آهي ته اهو چنڊ کي پهچي، لا الشمس، نه سج آهي، ينبغي لها، ان کي لائق، ان کي زيبا، ان تدرڪ القمر، ته اهو وڃي چنڊ سان ٽڪرائجي، وڃي ان کي ملي، ولا الليل، اور نه ئي رات، سابق النهار، ڏينهن کان پهرين اچڻ واري آهي، اهي سڀ پنهنجي مدار ۾ آهن، سڀ پنهنجي سسٽم جي تحت هلي رهيا آهن، انهن ۾ ڪو ٽڪراء نٿو ٿئي، ڪڏهن ڪو ٻئي جي وقت ۾ نٿو اچي نه ان کان پهريان اچي ٿو. وڪل في فلڪ يسبحون فرمائين ته سڀ جا سڀ جيڪي سيارا آهن، افلاڪ، يسبحون پنهنجي مدار ۾ گهمي رهيا آهن، تري رهيا آهن. اهي سڀ الله رب العزت جو نظام آهي، الله جو سسٽم آهي جيڪو هلي رهيو آهي جنهن ۾ ڪو ٽڪراء ڪونهي ۽ سڀ پنهنجي مدار ۾ گهمي رهيا آهن. وآية لهم ۽ انهن جي لاء نشاني آهي انا حملنا ذريتهم ته بيشڪ اسان کنيوسي انهن جي اولادن کي في الفلڪ ٻيڙي ۾ المشحون جيڪا ڀريل هئي. هن آيت جون ٻه تفسيرون آهن. پهرين تفسير ته هن مان مراد نوح عليه السلام جي اها ٻيڙي آهي جڏهن عذاب آيو ته اهي انسان جن کي الله نجات ڏني، بچايو، انهي منجهان ئي اڳتي انسانن جو سلسلو هليو. نوح عليه السلام ۽ ان سان گڏ جيڪي الله جا ٻانها هيا، نيڪ ٻانها، جيڪي بچيا، اهي مراد آهن ته الله تعاليٰ جو اهو انعام هيو، احسان هيو ته الله هنن کي هلاڪت کان، تباهي کان بچايو ۽ هڪ ٻيڙي ۾ الله تعاليٰ انهن کي کنيو ۽. ٻيو مطلب هن آيت جو عام به ٿي سگهي ٿو ته اهي ٻيڙيون، اهي سواريون ۽ اهي ٽرانسپورٽ جا جيڪي ذريعا آهن جنهن تي اسان سفر ڪيون ٿا، پنهنجو سامان، بوجه ۽ وزن کڻون ٿا، اهو الله جي هڪ وڏي نعمت آهي جيڪا الله تعاليٰ ڏني آهي ۽ هڪ وڏي نشاني آهي، جيڪڏهن ائين نه هجي ها اهي سواريون نه هجن ها ته انسان سفر ڪيئن ڪري ها؟ ۽ اهي ايڏا وڏا وزني هزارين ٽن جيڪو سامان هجي ٿو اهو ڪيئن منتقل ٿئي ها؟ يقيناً الله جي اها هڪ وڏي نعمت آهي. اهي پاڻي وارا جهاز، اهي ٻيڙيون ۽ اهي سواريون اهو فائدو اسان کي پهچائن ٿيون ۽ الله جي نشانين منجهان هڪڙي نشاني آهي. وخلقنا لهم من مثله ما يرڪبون فرمائين ته اسان پيدا ڪيوسين انهن جي لاء من مثله ان وانگر ما يرڪبون اهي جنهن تي اهي سوار ٿين ٿا يعني ٻيڙي کان سوا به ٻيون ڪئين سواريون آهن جيڪي الله تعاليٰ اسان کي ڏنيون آهن اسان ان تي سواري ڪيون ٿا ۽ سامان کڻون ٿا ۽ پري جا جيڪي سفر آهن آساني سان بغير مشقت سان اهي اسان ڪيون ٿا. وان نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون فرمائين جيڪڏهن اسان چاهيون ها نغرقهم انهن کي غرق ڪري ڇڏيون ها فلا صريخ لهم انهن جو ڪو فرياد رس نه هجي ها فلا مغيث له يعني انهن جو ڪو ڏک ۾ ان جي غم کي ٻڌڻ وارو ئي نه هجي ها ولا هم ينقذون ۽ نه ئي اهي بچايا وڃن ها. اهو ٻيڙيون، اهي جهاز جيڪي سمنڊ ۾، دريائن ۾ هلن ٿا، اهي ان پاڻي جي مقابلي ۾، ان لهرن جي مقابلي ۾، ان سمنڊ جي مقابلي ۾ ان جي ڇا حيثيت آهي؟ انتهائي ڪمزور آهن. فرمائين جيڪڏهن اسان چاهيون ها، انهن کي غرق ڪري ڇڏيون ها، انهن جي آواز به ڪو ڪونه ٻڌي ها، ڪنهن کي خبر ئي نه پئي ها، نه ئي اهي انهن کي ڪير بچائي سگهي ها، الا رحمة منا. فرمائين، مگر اها اسان جي رحمت ئي ته آهي، اسان جي رحمت آهي جنهن جي ڪري اهي بغير خوف ۽ خطري جي محفوظ سفر ڪن ٿا، ومتاعا الي حين ۽ اهو فائدو آهي جو هڪ مدت تائين انهن کي پهچندو، الله تعالي جيترو وقت انهن جي لاء رکيو آهي انهن شين منجهان اهو فائدو کڻندا. ته الله جون نشانيون آهن جيڪي اسان کي دعوت فڪر ڏين ٿيون، اسان سوچيون، غور ڪيون، الله جون نعمتون ڪيتريون گهڻيون آهن، هڪ هڪ شيء ۾ الله جي نشاني آهي. واذا قيل لهم اتقوا ما بين ايديڪم وما خلفڪم لعلڪم ترحمون فرمائين ته جڏهن انهن کي چيو وڃي ٿو ته توهان ڊڄو ان عذاب کان جو توهان جي اڳيان آهي ۽ ان کان جيڪو توهان جي پٺيان آهي، لعلڪم ترحمون تان ته توهان تي رحم ڪيو وڃي. الله رب العزت جو عذاب توهان جي قريب آهي، نزديڪ آهي، لهذا ان کان ڊڄو. الله تعاليٰ جيڪڏهن چاهي توهان تي پڪڙ ڪري سگهي ٿو، توهان کي عذاب ۾ وجهي سگهي ٿو. پر اهو الله تعاليٰ جو رحم آهي جو الله تعاليٰ پنهنجي ٻانهن جي پڪڙ نٿو ڪري، هر گناهه تي انهن کي نٿو پڪڙي، پر انسان کي ڊڄڻ کپي، اهو قادر، اها ذات جيڪا اسان جي هر لحاظ سان جيڪا جنهن اسان کي گهيري ڇڏيو آهي، جيڪا اسان کان مٿاهين آهي، جنهن جو حڪم اسان تي هلي ٿو، ائين نه ٿئي جو اها ذات اسان کي اسان جي بدعملين جي ڪري، اسان جي گناهن جي ڪري سزا ڏئي ۽ عذاب ۾ مبتلا ڪري ڇڏي. وما تأتيهم من آية من آيات ربهم الا ڪانوا عنها معرضين اهي غافل آهن، ڪيترا غافل آهن. فرمائين، انهن ڏانهن ڪا نشاني، ڪا آيت نٿي اچي، من آيات ربهم، ان جي رب جي آيتن ۽ نشانين منجهان، الا ڪانوا عنها معرضين، پر اهي ان کان اعراض ڪن ٿا، پر اهي ان کان اعراض ڪن ٿا، يعني الله جون نشانيون بجاء ان جي جو ان کي ڏسي ڪري هدايت جي رستي تي اچن، پنهنجي گناهن کي ترڪ ڪن، شرڪ کي ڇڏي توحيد کي اپنائن، گناهن کي ڇڏي اطاعت ڏانهن اچن، توبه ڪن، استغفار ڪن، ائين نٿا ڪن، پر اهي اعراض ڪن ٿا، پنهنجون اکيون بند رکن ٿا، نصيحت نٿا پرائين. واذا قيل لهم ۽ جڏهن انهن کي چيو وڃي ٿو، انفقوا مما رزقڪم الله توهان خرچ ڪيو ان رزق منجهان جيڪو الله توهان کي ڏنو آهي، قال الذين ڪفروا للذين آمنوا ته چون ٿا اهي ماڻهو جن ڪفر ڪيو انهن ماڻهن کي، آمنوا جن ايمان آندو، انطعم ڇا اسان کارايون، من لو يشاء الله اطعمه ان کي جيڪڏهن الله چاهي ها ته اهو کارائي ڇڏي ها، ان انتم الا في ضلال مبين فرمائين توهان ناهيو پر واضح پڌري گمراهي ۾. هي هڪ عجيب هڪڙو اعتراض آهي ڪفار جو، يهودين به اهو چيو ته هي جيڪي غريب آهن، مسڪين آهن، جيڪڏهن الله تعاليٰ چاهي ها ته الله خود هنن کي کارائي ها، اسان ڇو کارايون؟ جڏهن انهن کي چيو ويندو هو ته هنن مسڪينن جي مدد ڪيو، هنن مسڪينن جي مدد ڪيو. उन्हनि जी माली मुआवनत कयो त पोइ उहे एतिराज़ कंदा हुया त इहो कीअं थो थी सघे। अलाह ताला जेकॾहिं चाहे हा त अलाह ताला ख़ुदि हिननि खे खाराए हा। इन अंतुम इल्ला फ़ी ज़लाल मुबीन, तव्हां त वाज़िह गुमराही में आहियो, कहिड़ी ॻाल्हि कयो था। हालांकि अलाह ताला क़ुरान मजीद में हिननि जे एतिराज़नि जो जवाबु ॾिनो आहे त हिकु मिसकीन जी मदद करणु असांजे लाइ ज़रूरी आहे, मिसकीन जे कमु अचणु ऐं उन्हनि जो ख़्यालु रखणु, अहसासु करणु। छो त यादि रखो हालात हमेशह हिकु जहिड़ा कोन्हे हूंदा, हमेशह को ग़रीब कोन्हे हूंदो, हमेशह को अमीर कोन्हे हूंदो। तव्हां ॾिसो दुनिया में जेके बादशाह हुया उहे फ़क़ीरनि जे रूप में पिनंदे नज़र आया, उहे हुया जेके ग़रीब हुया, मिसकीन हुया, अलाह ताला उन्हनि खे मालदार करे छॾियो, अलाह ताला उन्हनि खे ख़ूब नवाज़ियो, उहे दौलतमंद थी विया। त अलाह जी इहा सुनत आहे त इंसान खे अहसासु करणु खपे ॿिए इंसान भाउ जो, त को वक़्तु उन ते बि अहिड़ो अची सघे थो, हू बि मुश्किल में अची सघे थो ऐं हू बि मिसकीन ऐं ग़रीब थी सघे थो। लिहाज़ा उन वक़्त खे यादि कयो, उनजी मदद कयो। अलाह ताला जी इहा सुनत आहे, जेकॾहिं तव्हां पंहिंजे भाइरनि सां सुठो मामिलो कंदो, अलाह जी सुनत इहा आहे त तव्हां सां बि अॻियां सुठो मामिलो थींदो। जेकॾहिं तव्हां ॿियनि जे बारे में बुरो सोचींदो, अल जज़ा मिन जिन्सिल अमल, शरीयत जो इहो उसूल आहे, जीअं तव्हां कंदो अव्हां सां बि उहे ई कयो वेंदो। वयक़ूलून, ऐं उहे चवनि था, मता हाज़ल वादु, कॾहिं आहे उहो वादो, इन कुंतुम सादिकीन, जेकॾहिं तव्हां सचा आहियो। जेको तव्हां वाइदो कयो था अज़ाब जो, त असांजे मथां अज़ाब ईंदो, उहो कॾहिं थींदो? ॾिसो केतिरो इंसान किरे थो ऐं केतिरो हेठि वञे थो। अज़ाब जे लाइ हू चई रहियो आहे त उहो अज़ाब छो नथो अचे जंहिंजो असां सां तव्हां वाइदो कयो था, जंहिंखां तव्हां असांखे डिॼारियो था, उहो कॾहिं ईंदो? मा यंज़ुरून इल्ला सईहतन वाहिद, फरमाई त इन्हनि माण्हुनि जी हैसियत छा आहे, केतिरा कमज़ोर आहिनि, अज़ाब खे सॾु कंदा। मा यंज़ुरून, उहे नथा इंतज़ारु कनि, इल्ला सईहतन वाहिद, मगर हिकिड़ी रड़ जो, हिकिड़ी तेज़ रड़, हिकु तेज़ दधको आवाज़ उन्हनि ताईं पहुचे, उहो ई उन्हनि खे ख़तमु करे छॾे। इंसान एतिरो कमज़ोर आहे ऐं हीअ आहिनि असांजे अज़ाब खे दावत ॾियनि था ऐं रसूलनि खे चवनि था उहो अज़ाब कॾहिं ईंदो जंहिंखां तव्हां असांखे डिॼारियो था। फरमाई त उहा हिकिड़ी रड़ हूंदी, ताख़ुज़ुहुम, जेका उन्हनि खे झलींदी पकड़ींदी, वहुम यख़्सिमून, ऐं उहे पाण में झगड़ी रहिया हूंदा, पाण में उन्हनि जो झेड़ो झटो हूंदो। हिन जो छा मतिलबु आहे? यानी इसराफ़ील अलैहिस्सलाम सूर फूकींदो त पोइ पूरी जेका ज़मीन आहे उहा ख़तमु थी वेंदी, इंसान जेके हूंदा ज़ीरू सभु मरी वेंदा। ऐं इसराफ़ील अलैहिस्सलाम उहो सूर कीअं तयारु कयो आहे, हदीस में अचे थो, अलाह नबी साहब फरमायो त आउं कीअं ख़ुशी मल्हायां, कीअं ख़ुशि थियां जॾहिं त आउं साहिबुल कर्ण सिंग वारे खे, हिन मां मुराद इसराफ़ील अलैहिस्सलाम, ॾिसां थो त हू बिल्कुलु तयारु बीठो आहे ऐं इंतज़ार में आहे त अलाह जो हुकुम अचे ऐं अखि छुंभाइण खां बग़ैर ई फ़ौरन अलाह ताला जे हुकुम जे मुताबिक़ सूर फूके छॾे ऐं हर शइ ख़तमु थी वञे। अलाह जे हुकुम जे मुताबिक़ सूर खे फूके छॾे ऐं हर शइ तहस नहस थी ख़तमु थी वञे। त इंसान केतिरो कमज़ोर आहे ऐं दावा केॾा वॾा, अलाह जे अज़ाब खे सॾे थो। वई त हिकिड़ो उहो सूर, हिकिड़ी फूक जेका इसराफ़ील जी हूंदी, इहा ई हुनजे लाइ काफ़ी थी वेंदी। उहे गफ़लत में हूंदा, दुनियावी मामलनि में हूंदा ऐं झेड़नि में हूंदा ऐं तिजारत जा मामला करे रहिया हूंदा, त इहा रड़ ईंदी ऐं इन हालत में उहे ख़तमु थी वेंदा। फला यस्ततीऊन तौसिया, फरमाई त पोइ उहे वसीयत जी ताक़त बि कोन रखंदा, का वसीयत कनि, पंहिंजे बारे में ॿुधाइनि हीउ कमु आहे, इहो थिए, कंहिंखे एतिरी मोहलत बि कोन मिलंदी। वला इला अहलिहिम यरजिऊन, न ई उहे पंहिंजे घर वारनि ॾांहुं वापसि मोटी सघंदा, न ई उहे पंहिंजे घर वारनि ॾांहुं वापसि मोटी सघंदा। हीअ आहे, अंदाज़ो कयो अलाह रब्बुल इज़्ज़त जी कुदरत, अलाह रब्बुल इज़्ज़त जो अज़ाब, अलाह रब्बुल इज़्ज़त जॾहिं इंसाननि खे ख़तमु कंदो, अहिड़े नमूने दुनिया ख़तमु थी वेंदी ऐं इसराफ़ील सूर फूकींदो त सभु माण्हू ख़तमु थी वेंदा। फरमाई त इहे उन्हनि पंहिंजी गफ़लत वारी ज़िंदगी में हूंदा, मस्तियुनि में हूंदा ऐं दुनियावी लेन then ऐं तिजारतुनि ऐं वापारनि में हूंदा, त इहो सूर ईंदो, गफ़लत में उहे جيڪو ختم ٿي ويندا ۽ اهي نه ڪا وصيت ڪري سگهندا نه ئي پنهنجي گهر وارن ڏانهن وڃي سگهندا. ته الله تعاليٰ کان دعا آهي ته الله تعاليٰ اسان سڀني کي قرآن ۽ حديث جو فهم عطا فرمائي، ان جي تفسير عطا فرمائي، ان جي مطابق پنهنجو عقيدو ۽ عمل ٺاهڻ جي توفيق ڏئي. السلام عليڪم ورحمة الله وبرڪاته. سبسڪرائيب ڪريو ۽ بيل آئيڪن تي ڪلڪ ڪريو ته جيئن اسان جي هر نئين ويڊيو جو نوٽيفڪيشن ملي.